يعني بطلتوا تستحون، ما ظل عندكم كرامة، ما ظل عندكم شرف، ما ظل عندكم ناموس. يعني كل يوم فضيحة جديدة وكارثة جديدة. يا جماعة الخير تعلموا تعلموا. كل يوم واحد جايب لي حرمة من الدول العربية وبنص المطار تاركته ماشي. هذا الشاب المسكين جايين احنا اليوم معاه، عنده لم شمل، صار يستنى مرته ما عرف حبيبته 3 سنين و6 شهور. 3 سنين و6 شهور وهو قاعد ينتظرها، وكل شهر يحول لها راتبه وشغله إلها ولأهلها. شوف شوف والله، شوف شوف شلون مصدوم، شوفوا وضعه والله العظيم، اقسم بالله العظيم الالمان تبكي عليه، الالمان اللي موجودين بالمطار يبكون عليه. يا اخي استحوا، يا اخي ما عندكم كرامة، ما عندكم شرف، ما عندكم ناموس. حرمه صار لي يستناك الزلمة 3 سنين و6 شهور، توصلين المطار تريد تطلقين؟ يا اخي ما عندكم شرف، ما عندكم ناموس، ما عندكم اخلاق. يا اخي استحوا يا جماعة الخير، لا عاد احد يقع بهالفخ. يا اخي النسوان معبيه اوروبا يا اخي، هاي الاوروبيات معبيات الدنيا يا اخي، تجوزوا اوروبيات يا اخي. كل يوم تجيبون حرمه من الدول العربية وبالمطار من هزمه وفاضحتكم. والله انفضحنا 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 بالمطارات، انفضحنا. الاوروبيين يقولون شنو هالاخلاق، شنو هالاخلاق السيئة. يعني احنا اليوم على اساس اهل الاخلاق واهل الديانات يا جماعة استحوا استحوا، خلوا عندكم كرامة، خلوا عندكم ناموس. حسبي الله ونعم الوكيل بس.